علیکم ویور، میں ہاں محمد کاشف، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ۔ تے وی سارا تے اڄ دا ولاگ کریندے سٹارٹ۔ تے جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر کے تے ولا شروع کریندے ہیں ویڈیو۔ تے ویور، میں ڄلدا پیا ہاں اپݨے زمین تے۔ اے تساں ݙیکھ سڳدے ہو ویور، میں ڄلدا پیا ہاں اپݨی زمین تے۔ میں کہیا کیوں نہ کراں تے زمین دے وی کینسر گئے تے زمین دے وی چکر لاؤں۔ تے ہݨ ڄلدے پئے سے زمین دے۔ تے دوستو، اساں ہݨ پڄݨ والے سے زمین کنے۔ زمین تے میں پہنچ ڳیا ہاں تے اے زمین تے ہݨ ایݙو سائیڈ توں دھپ نکتی کھڑی ہے تے سورج لڳدا پئے۔ میں اس سائیڈ توں کھڑ کے تے اس سائیڈ توں ویڈیو بݨانا۔ ویسے دوستو، ماشاءاللہ کپاہ وݙی تھی چکی ہے تے میں کڈھݨ دا آیا کائنی تے ہݨ ݙیکھ سڳدے ہو تساں کتنی ماشاءاللہ وݙی تھی چکی ہے۔ تے اڳی تے حالی فی الحال تک اڳی تے ڄلدے پئے سے۔ ایݙو والی حالی چھوٹی ہے تے اے والی حالی زمین وݙی ہے۔ کپاہ اے زیادہ چنڳی ہے ماشاءاللہ۔ یار، اے میں چھاں تے آن ٻیٹھا، سامݨے کرکٹ نال آ کے چھاں تے ٻہہ ونڄے، دھپ اڄ کافی نکتی کھڑی ہے تے ماشاءاللہ اڄ چھوٹ کائنی بݨیا کھڑا۔ ایوں کافی سارے ساݙے کنے بارش وی رہ ڳئی، عید والے ݙینہہ وی بارش تک رہ ڳئی ساݙے کنے، تھوڑی بہت ہی، زیادہ کنا، تھوڑا نارمل نارمل پھردی رہ ڳئی۔ میں کہیا کیوں نہ زمین دا چکر وی لا آواں۔ تے تساں کوں ݙکھیندے پئے تے ٹھیک سارے ماشاءاللہ زمین اچھی تھی ڳئی ہے بارش تے پاݨی کولوں۔ تے دوستو، ڄلدے پئے سے زمین دے، میں کہیا اڳی تے اپݨی زمین دے وچ ڄلوں۔ تے فی الحال تاں میں ایݙے چاچے دی زمین تے آیا نا، تے ڄلدے پئے سے ہݨ اپݨی زمین دے۔ تے دوستو، تساں ساݙے نال نال رہوݨا ہے۔ تے اڄ تساں کوں گاؤں دا اپݨا کپاس دا ماحول وی ݙکھیسوں۔ تے تساں بس ساݙے نال نال رہوݨا ہے۔ ویور، اے تساں ݙیہدے پئے سو، اے ہرزال ہے پئی۔ تے ماشاءاللہ وݙی وی تھی کھڑی ہے کپاہ، اے والی کپاہ میرے چاچو دی ہے۔ تے ݙیکھ سڳدے ہو تساں، اتنی وݙی تے خوبصورت ہے، ماشاءاللہ ہری ہری لڳدی پئی ہے۔ تے دوستو، تہاݙے پاسے وی کیا اتنی وݙی کپاہ ہے پئی یا حالی چھوٹی ہے ہی کوں یا وݙی ہے؟ کمنٹ ضرور ݙسیسو۔ تے دوستو، ڄلدے پئے سے اساں اڳی تے، کافی سارے بندے جو ہے نا زمین وچ ودن چھے، تے کوئی سپرے کریندا ودے تے کوئی کھا کریندا ودے، تے اساں حالی ڄلدے پئے سے اے حالی سامݨے والی کھجی تے ڄل کے تے پنڈوں پٹیندے سے۔ دوستو، ٹردا نا میں حالی وی۔ اے والی زمین میری اپݨی ہے تے ماشاءاللہ ݙیکھ گھنو کتنی ایکڑ ہے۔ تساں دوستیں دی دعا نال۔ تے ویور، حالی میں ٹردا وینداں اڳی تے۔ اے پئے سے کیمرہ میرے ہتھوں حالی ہلدا پئے، کیونکہ ٻنے تے ٹردا ودا میں۔ تے اساں ہݨ اپݨے بور کنے آ ڳئے سے۔ تے تساں ݙٹھا ہوسے پہلے وی ساݙا بور اے لڳیا کھڑا ہے، جیڑھا اساں پہلے سٹارٹ نہ ہوندا ہے۔ تے ہݨ ٹھیک تھی ڳیا ماشاءاللہ۔ تے ویور، ہݨ ݙیکھ سڳدے ہو تساں کہ حالی اساں کتھے ودے سے۔ تے او سامݨے کھجی نظردی پئی ہوسے، اتھاں باب میرا کھجی پٹیندا ودے تے اتھیں ڄلدے سے، کھجی کھندے سے۔ تو مین ڳالھ، تساں میرے ویور میرے چینل کوں بالکل ہی سپورٹ نہیں وے کریندے پئے۔ میں کافی سارے ویڈیو وی ݙے چکیا ہاں تے تساں میرے بالکل ہی سپورٹ نہیں وے کریندے پئے، تے مہربانی کر کے تے میرے چینل کوں سپورٹ کرو۔ تے انشاءاللہ تساں کوں آکھیا میں ویڈیو نیو ݙیساں دیہاتی ماحول دے، تے مہربانی کرو، کجھ تساں توقع کرو تے ساݙے چینل کوں سپورٹ کرو۔ تے ویور، اساں ہݨ ڄلدے پئے سے اے سائیڈ کولوں ودے، چاچا سپرے کریندا ودے تے اوندے کولوں پچھدے سے حال وال کہ کیویں اڄ گرمی دے سپرے کریندا پئے۔ اے سامݨے ودے جا تے ولدے تے کول پچھدے سے۔ السلام علیکم بھائی صاحب۔ وعلیکم السلام ابا کاشف، کیا حال ہے؟ ٹھیک سئیں، ٹھیک۔ کیا کریندے ودو؟ بس نظردا کائنی ابا، سپرے کریندے ودوں، دردیں دروندے ودوں، کیا کروں؟ ہیں گھاہ دی سپرے کریندا ودے تے گھاہ کافی ڳیا پئے۔ تے آوے تے پچھدے سے کہ ہݨ ایندے نال فرق پمدے یا کائنا حالی۔ تے پچھدے سے کہ کپاہ تہاݙی ہݨ ماشاءاللہ کیویں تھی ڳئی ہے تے کجھ خرچہ وی کریندے پئے ہو یا کائنا حالی۔ جیڑھے مہنگی دے حالات ہن تاں اونویں ہی بندہ خرچہ نہیں کر سڳدا، نارملی ہی کریندے ودن حالی تاں، کیونکہ ڈیزل تاں اتنا مہانگا تھی چکے کہ غریب بندے پورا نہیں کر سڳدے۔ تے اس وجہ توں اللہ سئیں بارش وی ݙتی ہے تے ماشاءاللہ بارش نال کتنا رنگ چا آئی کپاہ۔ تے جنید مدنی صاحب اے سامݨے ککر تلے کھڑے ہن چے تے اے چاچا کریندا ہوندے سپرے۔ تے آپاں ہݨ ہیں توں بعد او سامݨے آلی کھجی، اے تساں کوں سامݨے آلی کھجی نظردی پئی ہوسے، اے ہتھ تے، اے سامݨے آلی کھجی زوم کر تے ݙیوے ہاں۔ اتھیں جلسوں تہاکوں کھجی وی ݙکھیندے سے۔ صاحب۔ وعلیکم السلام ابا کاشف، کیا حال ہے؟ ٹھیک سئیں، ٹھیک چا، توں سݨا، ٹھیک ہی؟ واہ، شکر ہے، اللہ دی رحمت ہے۔ اے کیا دی سپرے کریندے ہو؟ اے ابا کریندے پیوں گند دی سپرے۔ اچھا۔ جی، جی ہاں۔ تے سݨاؤ آ کپاہ دے بارے۔ کپاہ تاں ماشاءاللہ ٹھیک ہے، اللہ دی رحمت ہے، بس ایہو جھلے جھلے کوں اللہ تعالیٰ بچاوے۔ اچھا، تے او سݨاؤ کوئی ڈیزل دے بارے، مہنگی دے۔ اوئے ابا، اے بارشاں نہ تھیندیاں تاں ڈیزل تاں سر گھن ونڄاں۔ اچھا، جی ہاں۔ اے تاں اللہ دی رحمت بس پئی ہے۔ باقی جیڑھی حکومت کریندی پئی ہے، بس اللہ معافی ݙیوے، توبہ کرݨی چاہیدی ہے۔ جی ہاں، تے بس اللہ تعالیٰ پاکستان دے اُتے رحم کرے، کرم کرے۔ جی ہاں۔ کیا نہیں تھیندا پیا۔ صحیح ڳالھ ہے۔ زمیندار جیڑھا ابا رگڑیندا پئے۔ بالکل۔ ہݨ زمیندار کوں کھاداں مہنگیاں، سپریاں مہنگیاں، کوئی سمجھ نہیں لڳدی۔ جیڑھا نصیب دا یار مل ویسے، شکر تے الحمدللہ۔ ٻیا کیا کریجے؟ صحیح ڳالھ ہے۔ ٻیا ٹھیک ہے ابا؟ جی، جی۔ چینل تیݙا کیویں چلدا پیا اڄ کل؟ بس دوستیں کوں آکھو چا۔ واہ یار، ڳالھ اے ہے، محنت کر، محنت دا پھل اللہ سئیں ݙیسی۔ ہݨ سئیں محنت تاں کریندے ہو تے دوستیں کوں آکھو چا۔ دوستیں سارے کوں میݙا سلام تھی ڳیا۔ بالکل۔ تے چینل دے اُتے جیڑھا ہے نا، اے ہر بندہ جیڑھا ݙیکھدا رہسے، تے سپورٹ وی کرو، لائک we کرو، شیئر we کرو میݙا بھرا۔ جیڑھے وی ایوے، سلام تھی ڳیا میݙا سوہݨا، میں ہݨ کم کھڑا کریندا۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے، بڑی مہربانی۔ تے سݨ گھدا سو چاچے کوں، تے ہر کوئی بس مہنگی تے کیا پچھدو تساں۔ تے اللہ سئیں بارش ݙے چکی ہے تے کافی سارے بندے ہݨ خوش وی ہن پئے۔ تے اے میرا چاچو ہے۔ جی، تساں ݙیکھ گھنو تے کیا بھائی۔ تے کیمرہ مین اپݨے جنید مدنی صاحب وی کھڑے ہن تے اے ݙیکھ سڳدو کتنی پیاری کھجی ہے تے اے وی میرے قد جتنا۔ تے اے ݙیکھ سڳدو تساں پنڈو وی لڳا ہے تے پنڈو ماشاءاللہ مٹھا ہی ہے نا۔ واقعی مٹھا ہے۔ تے جنید مدنی صاحب، میرے کول کیمرہ تے تساں وی کر سڳدو۔ اے تساں ݙیہدے پئے سو دوستو، جنید مدنی دا ہتھ وی ݙیکھو پڄدا پئے تے اے ایہو جیہی کھجی ہے، ݙیکھ گھنو تساں۔ چھوٹی جیہی کھجی ہے تے ولا وی مدنی اُتے چڑھیا ویندے، زور لاتی پئے اُتے کھجی ونڄے، کھجی تے مٹھیاں پنڈویاں ماشاءاللہ۔ تے دوستو، اے کتنا نیڑے کھجی تے اساں کھڑے سے چے، بلکہ کھجی دے نیڑے کائنی سے کھڑے، کھجی ساݙے نیڑے کھڑی ہے۔ تے اے ݙیکھ سڳدو تساں، جنید مدنی وی کھڑے ہن۔ تے جنید مدنی، کیا حال ہے؟ ٹھیک سئیں، ٹھیک۔ دوستیں کوں سلام کہنا والے سو؟ میرے طرفوں سلام تھی ڳیا سئیں سارے دوستیں کوں۔ جی ہاں۔ جیڑھا بھئی پنڈو کھاوے ساکوں کمنٹ ضرور ݙسے، اساں اُتے چڑھے کروں تے تہاݙے واسطے ضرور پچے۔ جی ہاں، تے ویور اے ݙیکھ گھنو، تقریباً اے 5 فٹ دی کھجی ہے تے جنید مدنی دا قد وی 4 فٹ ہے، لیکن تلے کھڑ تے وی پٹ سڳدا، لیکن تہاں ویور دی واسطے اساں اُتے چڑھ ڳئے، کیونکہ وان تے میں مٹھا پنڈو ہے نا۔ مٹھا پنڈو وی پٹیساں تے دوستیں کوں آکھیساں جو تساں دوست کھاوݨا ہے تے کمنٹ ضرور ݙسیسو۔ اڳلے چکر اساں ولا ویڈیو بݨاوݨ آمسوں، تہاݙے واسطے پٹی آمسوں ایویں۔ جی ہاں۔ پنڈو تاں اساں پٹ گھدے سے تے ہݨ کجھ ٹک ٹاک دیاں ویڈیو وی بݨاوݨیاں ہن تے جنید مدنی کھڑے ہن تے اساں ہݨ جلدے پئے سے ٹک ٹاک دیاں ویڈیو بݨیندوں۔ کیویں جنید مدنی صاحب؟ بالکل۔ تے لے آؤ بس، کتنا پٹیسو؟ بس کوئی دوست واسطے میں کہ پٹ گھناں۔ جی، جی۔ امید کرنا ویور تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ جے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں نئیں ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔ تے ویور سارے، اپݨا جنید مدنی صاحب، سارے دوستاں کوں کیا سلام کریسو؟ اساݙے طرفوں سارے دوستیں کوں سلام ہے تے ساݙے چینل کوں سبسکرائب تے کمنٹ ہی کیتا کرو، ساݙے چینل کوں سپورٹ نہیں وے کرݨے تے سپورٹ کیتا کرو۔ بالکل ٹھیک ڳالھ کریندا پئے جناب مہدی صاحب وی، تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں نئے ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔